نصیرآباد ڈویژن نے دورہ مبارکباد خانہ نے شکریہ ادا خانہ نے کہ ہمیں علاقہ ہفتہ بہت خوشی ہے اور دلی میں خاص طور پہ لانگو برادری پہ جو مخاطب بھی ہیں گزارش کرنا کہ شہباز خوش قسمت ہے نصیب والا ہے کہ میر خالد خان جڑو شرا ہمیں خاطر لوگ چھا کہ میر صاحب دے ماں نشتی ہے ماں مائی کوئی تعریف کرنا گا پچھت بنا سما ہے ماں اقتدار ہم جاتے مندو سا ہمارا دا میر صاحب جڑو شہر واسطہ جد جہدہ کھانا گا جڑو مڑائیا کھانا گا اخر ماں باز کھم مردم دی سا کہ اخر نیک نیتی پجیا خاص طور پہ وزی قوم واسطہ مڑائی کھانا گا وزی علاقہ واسطہ علاقہ ہے روز بھی ہے کہ ماشاء اللہ مختصر وقت جخر بھی ٹائم ہمیں رستہ نیک نیتی پجیا مخلوق کی خدمت کو براتان پیر ورنہ سفید ریش کسان مزن میں بعد مہربانی سمیں منتوار لکھ تو رشمیں چونکہ حاجی بابا کو ماما ہے کہ در کفتہ کو ماں شہید میر عبدالخالق اچپا دیا شہید محمد خان اچپا دیا شہید زیب اچپا دیا منی وطی اولی کوارے کو ہم برادری یاد کریں ہمیں مجبوری بھی تک سمار ہم سمائیں مگر ہما محبت ہما خلوص ہما شفقت کہ شما براتان مردات ہیں یقین جانے تھے کہ ماں الفاظ نہیں کہ ماں چون شما براتانی اللہ پاک شمار عزت آداد اللہ پاک شمار عزت واجہ کن لیکن خوشی ماں رمیشن کہ شما الحمدللہ الحمدللہ ہر جاگے کہ میں برادری میں قوم نشتہ غریبی معیار نہیں حیا اور عزت اور غیرت مزنی شہی غریبی معیار نہیں غریبی گناہ نہیں ہاں بے حیائی بے غیرتی گناہ شما کو عزت آ گو آیا ہا گو براتان ہر جاگے کی ہوتی براتان گور بلوچان گور نشتہ گست آیا گور نشتہ گست غیرت آ گور نشتہ گست عزت آ گور مہربانی نہ آیا فرمانے بن الفاظ من تو بس کسانی عاجز نے مر دنیا آیا مہربانی آیا وتی شفقت کے فرمائے الفاظ استعمال کرن میرا ضرور میں کوشش میں نیت ہمیشہ اللہ رب العزت کا دعا ہم ہمیشہ کہ ہمیں محبت آ کے میں ماں انتقام نہیں گادی ہے زوارت عمر حاجی بابا میر عبدالکریم صاحب حاجی محمد یوسف منگست براتن یکا ما خبر ادا کو تو خنم نہ خنم اے براتن یہ کسان مزن پیر ورنہ ایشانی محبت اور ایشانی شفقت ہے اللہ میں مدد طاقت اللہ میں کتا شما خلوص ما اکا دا کوت کنم ما پشما ایت نکته شما ای دانش تگت ما پشما ایت نکته شما براتان شما قوم راجا پما باس شما قرضدار ما شما قرضدار شما ما قرضدار نیست کہ شما محبت شما شفقت شما خلوص اور شما ہر سرد و گرما ای لوگا گروشتا تگت قومار علاقہ براتان کلان تو ما اکا من خالد ادا کتنا کنا شمی براتانی